إن الأبرار لفي نعيم أن يدقاق أمانيانوش بجنة استناتشو وإن الفجار لفي جحيم أمت أنيوش كهديوش جهنم استناتشو يصلونها يوم الدين يفردك أن زي جهنم استيقبالو وما هم عنها بغائبين إن السوء كزيش كجهنم فتمورايكوش عيدلهم يرقوا يجلو وما أدراك ما يوم الدين أنت محمد هوي يفردك أن من اندهنا من أسعوك ثم ما أدراك ما يوم الدين أهونم يفردك أن من اندهنا من أسعوك يفردك أن بلو مالتكو يوم لا تملك نفس لنفس شيئا عندت نفس للنيو نفس من ما أدري ما تشلبتك أنه انديت والأمر يومئذ لله ምክንያቱም ጉዳዩ ሁሉ የዛን ሰዓት ለአላህ ነውና ጉዳዩ ሁሉ ለአላህ ነው መማር መቅጣት ማዘን ጀነት ማስገባት ጀሃነም ውስጥ መክተት ከጀሃነም ማስወጣት ይቅር ማለት የመሳሰሉ ሁሉ ጉዳዮች በአላህ እጅ ናቸው የዛን ቀን አማንያኖች ወደ ጀነት ሲገቡ ከሃዲያኖች ደግሞ ወደ ጀሃነም ይገባሉ